فکراں ملدے نے بنی کارے لیکاں تھا کساں رئیس ہے تھوڑ سگے دکھی بانواں تھا کساں کیچے بند قربی گئے موسمار میڑے پر رات بان کا گان بل رواں بادشاہ لوگا تھا شوما نے بیجما میں وے گردارو بس کٹانا منزلا شاف گڑ دی گاوا چڑی گوستاول کہاں بانگا فجر وقتا حیدرآباد دا کھات کہاں بند کی پاک ماکتا سچے نی تاں تھی برے کوچا داس گندرگا جنگلاں ہشت وجہ دور کراچی پوجا جکتا کریم آباد اڈا ایرکفان دی سوں ٹریک سی زڑدیں لوٹ گئے ڈھیریں پیسواں گوشتا ماما مریض دے گما گال ورا چی مکان تے ہوش نے ہندا کو پرا تیلے بیار جاں بہن چو سود چینے نے صحیح نے چھ مرزے بنا چوک پیسے بے سے مپچے دے دا کھات کا ہاں دا ویر کا ہے آخر تنگی نواب گوشتا ماما تنش تو رول لگا اگر پیسے بے سے بار گئے زالاں لائے وساں گھمرو چیڑاں دست میں پارو کھوفگاں ارگیں سوزاں ڈوبرا ہوما دیں تگاں مونج امباروں زیادہ ہوں کینٹا تو لگا یہ غرب تیزالا سیاہ مندیری بھی تگاں جٹے نشتگاں لوگ آخر ریسیں تے منا نیرواں بیت اللہ درا درخواست دیاں خزاں بلی کہڑا گونگی کوئی معاف کار کہ دل نہیں گوبرا بلا سنج کان خود کلی سے مزلاں جوزی ہوش کان ہاں جی دا ایئرپورٹ تاں پھلوائے منا دسی ویدنا گو ہوے ٹوکا کھند سا باقی ڈرائیوراں ماما پیدلاں دیریں بیاترا مفتی کا براں زڑتگاں یاراں چابڑ تو داسا ہوٹلاں پھر سو لینا آڑتا پی آئی تڑاں براساں روش گڑدی کا ٹپ سا خیالاں فکراں کلے چے بھی ہاں راضی بیگا پیش ان اگواں کے اعلان افسراں گوشتی کھادگاں زیریں بیائے تکائی مسافراں جہاز سعودی چھنڈ گئے ذریں بازراں مندا پیسو گھیٹا اندرا داخل بھی سگامڑا بول سا اردو اے سنم جاؤ گے کہاں میں بلوچیا دستا بیت اللہ رہا سچ کہتی ہو یاترا جیلا ماں کھنا گوشتاں اور بندگاں دروگا گڑا تی زال شادے اکانٹ تھا گو ہوے چوکا یار میں بیسا پاشواں گوشتی دا من نیا فازی تگا آگری لڑکی سین کاندی سوں گجرے منٹے بولگا وش نہیں جو ہاں دا تاڑ سو فوٹو لائے تھے ٹھپا کھاد گاں آدھ گھنٹہ ایئرپورٹ نیما بیس گاں نشت گاں جہازہ چل سو گفتی آزما مکنا ٹوکے باورا بیارے مومنہ ایدہ دیر بھی شہرے گا دی نشت گاں ہر پل ویجیاں قیمتی نکھو میں گرا تکنا گزاں گوشتاں تاترین دیرہ شاک بارگلا پیشا کشت گاں شانے جو ہے مولتی روحا منصفاں شاید رائیا سونا سیر کساں دیری پا گاں لنگڑے لافا پند ما کھندانا جساں وارتوں توڑا شے گور میں کھڑا نہیں پھداں شاوتی ہلو گردنا چٹا داشفان ایک تو سدھے مجنوں باندھی انواں بانگا ککڑے بانگا لاٹ کا دھمی زرد کاں گڑاک سے گوئی درد کا دوئیں گٹگاں رل شانے جو ہے سیر کسا مشاہ بکلاں گوشتی من نیا رنڈی طرح نشتو تاڑ گاں منا پاری مجنوں کوما پھول گاں دل بریں دوستاں تا دلیں سچے عاشقاں تھود میں چھما باز بھی مارے پھگ ہاں ما سوچ گا روح تر چیر گے درمانے کھنا گوشتاں بھول گئے گڑ دو تھئی دوائیاں درہنواں منجلے درما تھئی گرا بالکل چینیاں منجلے درما گھومرو چیڑیا گرا آنکھو سلیمان نشت گئے کھٹنی سرام میں سی سودا چین بھی ہچو سوچنا جکنا ایدا مزلا کانا چیم کا شاباش پھول تھی اندے تی برادری استے مت شاہ ہوٹلی تاڑیں شاہ خورندہ ہیں ککڑاں بیاریر کا آگا پیپسی زردیں بوتلاں گڑا چڑے کھٹا ونڈگو پوجا شوگلاں مادہ بٹ سٹنی کڑوا لوڈا داسگا ہاں دا وقت کمیں نو دیر پی آئی چین کھاں ورتیات کا جدہ تیار بنزیریں سنبھلاں اُلسو جہازہ کھمڑو دیما بیسگاں جک سو لینا بھش بھشی گا گھسکگاں سوچتا روحا تک تو آپا سارواں لٹ چھڑتا چک تو پشتا اشتگاں اے ہمار وگے فاولے خطا چکنا یہ سعودی ہیں سمجھ گئی پاکستان وہاں دیم لکھیں تو بھش بھشی گا رفتگاں پاس مادہ سا گو سی وارہ نمبراں دردری گھیٹا آت کو سارا بیسگاں چھوروی دو سے خام خواہ گٹا کفتگاں ہاں دا پاس میں زد تو چند تو رائی بھی سگاں اڑا ہوا بسا زورتگاں ہر ماڑ تگاں پیسو بیت اللہ درا توبہ کشتگاں اڑا مدینہ وٹ سے تیاری رفتگاں ہائر میری گا مرکزاں کلاں گوستگاں روز پیشی نو مدنی شارہ کاتگاں تکبیر بھی گو جماعتہ شامل بھی سگاں یش پہ ٹکوں بانگا ساگی گاڑ تگاں آت کو ہر ماں دوڑک سے کلیں چکراں بوت کو ایرم جربتی پیشی سٹ ساں چینیا بولی چل گو عربی ایدنا دیسیں ٹیکسی والا مرد پٹھاڑے کورستان زیر جار شیدہ برگ سالہ جبلان صوفی خیر بشکے نشک ماں پیشا گفتگا راضی بے دھڑکی گا آت کو پھریں تھیں سلام برادر لوٹتے سالے بانگوا بدوئے لوٹتے سالے بانگوا بیائے لازمائے گھٹ پیشی نے آت کشیاں بیجواں زورتگوں یارہ دیکھتے لہڑاں جنگلاں سٹ تی برا دس غو رائے الکہاں ماں پی جبلا پوڑا ناشفا برا بیسگاں دا کھو کراں بس اگرند زین ہیارو واچڑاں کھشو گو گواسی پالوا پیروشتا منا رل شف گو چما ٹپستا ٹھیڑا نہیں ولاں بانگہا دیمی رہنگا سہرا بیسگاں دادی سوں فوج میں ریشنی بنا نزدیک ہو تمام رسولت ریٹتا شفی چاکرانی گو ہمتا گوشتی گو دا آواز شے اندازان درا زیر میں مردان ایر کان جبلاں برا
رنگریسی کا دیر پیر انڈا من تھا مرد ما سائے سو چڑھتوں بدو موٹرا جھر سولائنا دیکھ سی کھرگی رہنگا جبلا شیر آئے سی تمبوئے گرا وستی یہ کل بلوشیوں ظاہر ہیں اس بات ہیں ہوگا جی ہے مندا سنگ تے دیسا نواب پھول سو ڈوکھنی ولا مڑ بلوچی ڈس گا چینے سے مزاد روکے اکلا موٹرا منا ڈھلا لگتا دومی بازل ساو یار کھڑو بھی گا نندگا سیمی تاڑ تو چھوڑتا گڑک سی اجما ایک وا دے ملانا دا چارمی دانا ایک سی واہو کریز گریں جورن درمنا ماخصو نوخے مصرو فجنے اڑتا مقصد دروہ شب کے گھیٹا گومڑا بول سو عربی ڈسو چیئے اندرا پاک رازیو مہرواں بیسا بادشاہ کشتا ربا صحیح نہیں آتا پلوشتا سنگ تے دیسیں لڑکان آیات کا کھند سو یارا گو سرا کیا بول سا دائی مڑے ہلکا کفت گئے برے جنگلا مشامئی گرا جزوں سنگ تا جوائنے سلا کھول سے خیمہ نشتوں کھٹنی سرا سڑ جہاں ٹیکاں پشت میں گرما سوت کا شربتیں آفاں جگ پوری گات کا چاہی تلا جیر کسیار تو میں گرا روش گڑ دیگا مادا سکوں وٹ گو برادرہ بیگا دیری گا وہاں منظور آیات کا ادا بیاں جلدی کا باز بالاں گردگا موڑ سو گاڑی دیر منظورہ بول سا پیری میرے عاشق نے ٹوکے میں دفاع حکومتے دی سا دھیاں کنے دسے میں دماغ وستا منظور خان جوز چپی کا فکراں بل دے لیک وابراس ما جوازہ تا بانگ بھی درائے سٹ توڑ سکے تانگو رب پجیے سنگتا چک سو گاڑی وستوں شیرہ ٹنلا دور ہویا آڑتوں سچے قادرہ سیش پر یش پہ روشے بھی سو منظور خان گرا روش گڈی وہ پھولک سے رندہ سوار گا شار برا میلان کو خلیفہ بھازرا ہوک تو جلدی مکھرا ہیر بالش کرا گوشتے منزلہ جمبورا زی موکالوں سفرار تو عرفہ سجنا پاکا میل سا فیش فاروشا نشتا پارٹیا جوزگا دزور و دعوتاں خوش خیراتاں انتہا بیتا ملاقات غازی سنگتی کردیات کا گڑات شپدا بیمانی تو غصے گئے مزے ہیں ایشو حرکتا شوگلے پھولوں فائز چینے سے نندگا روش پیشینو چوروے دو سیات کا گوشتی ماما شوگلے یستے ارکائے میں غصے میں اسے مختیار ماں سے ارکشے سودا لگ سا مچو دل بنا خوشی کا نواب کو مرکا ہوکا وہ ترستے نا کچھ تو ہلکا مسگر کشتا ویسے ماں براس دی سا رنگلے ڈھیریں دا سکا بازوں لیکوا گو ریفلیں چما کا شگو انسان دلا شیتی رات مو سائی صدر کچارے نے بزگلا گوشتاوں ماں دوست دا ہوکا شاس دی ودیں دستا متی چیلو ٹنشار چو ربا میلتا دا دا ٹبرا خیمہ حلق نزی کارڈتا برات جھٹے لاند میں رنی پھیر وہ زردیں ڈوبرا گوشتاں ترا بادشاہ پھیری چرنی کھونڈرانی ولا کھولیں تو یاکڑاں کھشا ارمنا موقع لگتا گوڑا مار مگ چارے کاغازی ہمیں جیزاں ایک وا برات روشا جنگلا بیساں کات کا لوگا بیگا جھٹے رنگلی لوڑے رسولہ خان واشا می چکرا جی انڈونیشیت خام خا کارتر سنگتا گوڑا من دلا گوشتا کار نہیں بھی گو سیاستا من غشا نیڈ بندو الزام بے اے آخرہ کھاؤں خود ہیلا کن وقت کا برات میں وے لیاں ٹپ تا رندہ شاشما دی تو نواب بے نصیب گاروں بھی تو میں لائے وہاں بگا یہ بڑا برات گوشتا مرنوان کھاشی ود دفاع دی ہے بے کاریں تھوڑ سکیں سعودی حکومتا ہستیں گنگائے کھاتنے ٹوکے بولگا مختیں چورائے چوکنو آچو سے آگا دیسان دا حال کنارا زی میں گرا نیاؤں چرگا بیڑگوں بوتان دارگوں تیرا زی رخوا گوشتا میں سے گا عشق پورا اسرو مال کشنتوں بے خدا بانگے پاگے گا چاہ میں جوڑیں تو وارتا دیسان دا غازی ہما ساگی زبڑیں رنے آئلو ڈنوات کا گوشتی کب میزان تھی گرے دیں کا شوگلا گوشتا ماروان ٹھیکیں بیارے صاحبہ دیا والا گوشتی لین فلوس معافی تالی اشارہ آخرہ داما واسے ما گھوئی دا سکون دادا چکرا نواب کھبڑیں رنے بھی سکیں حلقہ سربرا ہڑگوان زورتی لوٹ گئے ذرا چیسرا دونے چھوڑتا کہ ترتو میں گرا ورسان جاتا بیت اللہ خود دیکھیں تیر آخرہ در پندری عمال چاریں تا منگڑا منا خبر نیستیں ومنا گوشتا برادرائی لاند ورنہ دست میں گفتو گھٹتا گوڑا بزگلا بیماری کتا سودا کنتا موکلائیں تو بھی سکوں حلقہ اسفانی ہم حلقہ آس لگی میں گندگا نشتگی مچیا پیلے التجا آخری گالان داریں دل کو شاشے پدان وہاں کیکتا سمجھے منا عشق سوگن رنگلا سائی طلاق نوار کما کسی تکتا براسان ایدا پردے سے ماں کنوگن چو شغلا یکی دل نہیل بھی سا کار چینستو پھولگا دمی بھی سکن جھکا عدوانا جفرا جہل بڑزگا تاڑسان وادی کادرا ترسود تک سان عرفا ہیلا اللہ یاسرا بیگا بدوئے اڑتا ربا دیگرا گوشتی مارا ابگائیں دھین رجالے شغلا ماں ہواں بیگی کار دے گھنٹا اکتا بدو خوش بھی ذات کو سودا لگتا دے دو مہینہ وقت واضح تحیرتا زینی و فیریات کو بدو پھرتا
زینیو پیریات کو بدو پھٹتا وقتی میں ہوش بھائی گے مڑ گرگونتی ہجنا تھا برا شیدہ کار چینی سے میں گرا وقتا تے سرنا ہسو شابور نہ گو کا گڑ دینا نہیں گرمیاں مکنا تھا پلوار کا شک تو نہیں جمبی سو بار گیر ایک خدا حافظ اوکے